بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقہوا قولی۔ منی محترمیں واجہ و دوستاں، مرچی من یک موضوعے کہ آ امن و امان اہمیت اور آئی اسباب، اے تقریباً چار مہمیں عناصرانی سرا ایر ایں۔ یکے ایش ایں کہ معاشرہ توکا امن و امان اہمیت، دومی ایش ایں کہ یک مومنی ءِ کشگ چنچکیں بلاہیں جرمے، سیمی ایش انت کہ فساد پیداک کنوکیں والائیں مردم ءِ سزا، چارمی کہ امن و امان چون قائم بی۔ اے موضوع سرا من چیزے گپ شمئے خدمتا جنگ لوٹاں۔ امید انت کہ شما گوں توجہ اشاں گوش دارے، او ہرچی کہ آ اللہ و اللہ رسول طرف آینت، آہاں زورے، انچو کہ اللہ تعالی فرمانی، فیستمعون القول ویتبعون احسنہ، کہ مردم قولاں گوش داراں، اللہ گپاں گوش داراں، اور ویتبعون احسنہ، اور شرینان زورنت، پرچہ کہ قرآن و حدیث درو شریں۔ تو منی واجہ محترم، امن و امان یک بلاہیں اہمیتے داری۔ معاشرہ توکا امن و امان یک بلاہیں نعمتے۔ آ معاشرہ توکا کہ امن و امان بہ بی، اودا مردم اطمینان زندگی، اطمینان بخشیں زندگی گوازیناں۔ اودا مزنیں، گونڈیں، مردیں، جنیں، مالدار، فقیر درست خوشحال باں۔ کسی ءَ ہچ وڑیں خوف و ہراسے نہ بی، اور معاشرہ توکا ہر فرد وتی جان ءِ، وتی مال ءِ، وتی اہل و عیال ءِ بارہا بالکل بے فکر بی، پرچہ کہ یک انچیں امن و امانے نافذ ایں، یک انچیں امن و امانے قانونے نافذ ایں کہ آ قانون ءَ، آ امن و امان ءَ، آ خوشحالی ءَ درستیں مردم خوشحال کتگاں۔ اور ہر کس وتی فرائض ءَ، وتی ذمہ داریاں بخوبی انجام دیگا انت۔ آ معاشرہ توکا کہ امن و امان مہ بی، تو اودا نہ یکے ءِ جان محفوظ بی، نہ مال محفوظ بی، نہ دولت محفوظ بی، عزت پامال باں۔ روچانی توکا، شفانی توکا ہر وقت مہلوک گوں اسلحیاں مہلوکاں چست کناں، اغوا کناں، کشنت، برنت، عزتاں پامال کناں۔ ہمے وڑا بدامنی اور ہمے اندازہ خوفناک بی کہ کس ہچ چیزا، ہچ کسی جان، کسی مال، کسی عزت ہچ وڑا محفوظ نہ ایں۔ تو منی واجہ محترم، قرآن مجید ءَ کہ ما تلاوت کنیں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ وقتے کہ کعبۃ اللہ شریف ءَ وتی گونڈو حضرت اسماعیل اور بی بی ہاجرہ آورتنت یک انچیں وادی، من واد غیر ذی زرع، انچیں وادی کہ آئی توکا ہچی نیست ات۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ اولی دعا کت۔ دعائے دو جز انت، دو حصہ انت کہ اے دوئیں زندگی ءِ توکا ضروری انت، پہ خوشحالیں زندگی واسطہ، بہ کامیابیں زندگی گوازینگ واسطہ اے دوئیں اصول انتہائی ضروری انت۔ اور اے دعایا مردم ہر وقت چہ اللہ ءَ بلوٹی، پرچا کہ اے زندگی اللہ ءَ داتا اور اللہ ءَ پدا اے زندگی ءِ گوازینگ ءِ طریقہ مارا گوشتگن گوں کہ ما بحیثیت انسان، بحیثیت اشرف المخلوقات اور پدا بحیثیت مسلمان، کہ ما مسلمان ایں، مارا اللہ ءَ یک قرآن، یک منشور، یک دستور اور یک بلاہیں عظیمیں قائد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ تعالی فرمانی، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، محمد رسول اللہ زندگی شمئے واسطہ یک بہترین نمونہ اے۔ تو مارا قرآن ءَ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ فرماناں درست گوشتگن گوں کہ امن و امان چون قائم بی، انسانیت سرا ظلم، انسان ءِ قتل، انسان ءِ مال ورگ، انسان ءِ عزت ءِ سرا حملہ کنگ، انسان ءَ تکلیف دیگ، آ یک مسلمانے، یک فضل انسانے شیوہ نہ انت و کار نہ انت۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ ہمے دعا لوٹت، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بالله واليوم الآخر۔ وقتے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے دعا لوٹت، اے منی رب، اے منی پروردگار، اے جاگہا، یعنی مکہ شریفہ، مکۃ المکرمہ، امن ءِ یک شہرے بنائیں، امن و امان قائم بکن۔ اور اے مکہ ءِ توک ءَ نندوکانا، اے قریہ ءِ، اے بستی ءِ توک ءَ نندوکانا، اے رب العالمین، آ کہ تئی سرا اور روز قیامت سرا آہانا ایمان ہا، آہانا شہمیں پل، شہمیں پروٹ، شہمیں میوہ جات آہانا بواریں۔ یعنی زندگی ءِ توکا یکے امن و امان، یکے معیشت، اے انسان ءِ زندگی ءِ بنیادی چیز انت کہ انسان امن و امان بہ بی، آئی ءَ امن و سکون بہ بی، امن و سکونی توکا پدا آئی معیشت خود بخود بحال بی۔ معیشت ہا بل امن نے تو مردم اودا چون وتی زندگی ءَ، وتی نوکری ءَ، وتی کاروبار ءَ کجام وڑا گوازینت کت کن، کد امن نے۔ امن ہا تو خود بخود انشاءاللہ معیشت ءَ اللہ تعالی جوڑ کن۔ بلے انسان چہ اللہ رب العالمین طرفا اے دوئیں چیزاں بلوٹی اور اے دوئیں چیزانی واسطہ محنت بکن، اے دوئیں چیزانی واسطہ کوشش بکن کہ علاقہ توکا، معاشرہ توکا، قریہ توکا، تحصیل توکا، ضلع توکا، صوبہ توکا، ملک توکا اے چیز بایدیں بحال بباں اور اے حکومت اور شعب درستانی ذمہ داری ایں۔ چاپ یک دست ءَ بلوچاں گوشتہ توار نہ کن۔ چیزے ذمہ داری حکومت ئیگاں، چیزے ذمہ داری عامۃ الناس ئیگاں، چیزے ذمہ داری علماء کرامانی انت۔ درست وتی ذمہ داریاں ادا بکناں اور وتی معاشرہ، وتی ملک ءِ امن و امان ءِ بارہا آ غور و فکر بکناں۔ ہنچو کہ غذائی اشیاء ءِ فراوانی، امن و امان، اے دوئیں چیز یک معاشرہ ءِ کامیابی ءِ ضروری عناصر انت، ضروری عنصر انت کہ اے دوئیں چیز مردماں حاصل بباں۔ انچو کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمے دوئیں چیزاں چہ اللہ رب العالمین ءَ طلب کنگا کہ اللہ یبرے اے مکہ ءِ توکا امن و امان قائم بکن اور اے اللہ پدا اشی توک ءَ نندوکاں کہ آ تئی سرا و روز قیامت سرا آہانا ایمان ہا، آہانا شریں پھل، شریں فروٹ بواریں۔ تو اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اے دعا ءِ نتیجہ ءَ مکۃ المکرمہ یک انچیں پرامن مقامے بنائینت۔ اور آ جاگہ ءِ امن ءِ ہمے اندازہ یک بلاہیں قدر ایر کو کہ آئی توکا شکار کنگ مکہ ءِ حدود توکا کہ آئی حرم حدود گوشاں، حرم مکی گوشاں، تو آ حدود توکا اللہ تعالی شکار کنگ ہم منع فرمائیں کہ اگر آ حدود توکا فتنہ و فساد و مردم کشگ وتی جاگہ ایں، سیدے، آسکے، مرگے، چیزے کہ آئی شکار تی واسطہ حلال ایں، بلے اے حدود توکا، حرم حدود توکا، یعنی ہنچیں یک پرامنیں شہرے اللہ بنائینت کہ اے حدود توکا ترا شکار کنگ ءِ ہم اجازت نے۔ نہ شکارا چدا گلینگ ءِ، چلو ادا منا اجازت نے، من شکارا چدا گلینا تاکہ حرم حدود ڈن بیا برو شکار کنا، ترا بلکیں اودا ہما شکار ءِ تاچینگ ءِ ہم حکم نے۔ اللہ یک ہنچیں اور پھل فروٹ فراوانی اللہ رب العالمین ہما اندازہ داتنت، ہما دورا بگر تاں روچ مروچی الحمدللہ مکۃ المکرمہ یک پرامن شہرے اور آئی توک ءَ نندوکانا اللہ تعالی ہرچی سہولیت زندگی ہستن داتگاں۔ تو اللہ تعالی فرمانی مکہ مکرمہ بارہا، اگر یک مردمے، ومن یرد فیہ بالحاد بظلم نذقہ من عذاب الیم، اگر یکے مکہ ءِ بارہا اے چیزا بلوٹے کہ آئی توکا ناجائز بہ بی، آئی توکا الحاد بہ بی، بے دینیت بہ پھیلی، تو اللہ تعالی فرمانی، ما آئیا دردناکیں عذاب دیاں۔ تو اے مکہ مکرمہ ات کہ اللہ رب العالمین ءَ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ دعا ءِ برکت ءَ اللہ رب العالمین ءَ آئی ءَ ہمے اندازہ امن و امان نصیب ءَ کو کہ آدگہ سمجھنا ہچ ملک ءَ اے وڑیں امن و امان نصیب ءَ نے۔ پرچا کہ ما اگر ہما اللہ ہما رب العالمین ایں، ما ہر وقت ءَ رب العالمین کرا ہمے دعایا بلوٹیں، دعایا ساتھ ساتھ پدا ہما احکام کہ اللہ ءَ مارا داتگاں، رب العالمین ءِ، سمجھتے نا، امن و امان ءِ قائم کنگ ءِ، اللہ ءِ بندگی و عبادت ءِ، یکے دومی ءِ احترام ءِ، یکے دومی ءِ جان و مال ءِ احترام ءِ، ہما اصولانی سرا بریں۔ اور وتی زندگیا قرآن و سنت اصولان سرا بگوازینے، تو سوال پیداگ نبی کہ علاقہ توکا بد امنی پیداگ ببی، علاقہ توکا حرام خوری پیداگ ببی، علاقہ توکا یکے تنگ ببی، آ مجبور ببی پہ دوزیا، آ مجبور ببی پہ حرام خوریا، آ مجبور ببی پہ دگرے کشگا۔ پرچا کہ ہر مسلمان ہمے سمجھی کہ من قیامتا اللہ جواب دیاں۔ اللہ تعالی فرمائنی، ہما مکہ ارد و گرد کہ آ بے امن اتاں، اللہ تعالی مکہ مردمانا اے یاد دلائینگائیں، اولم یروا انا جعلنا حرما آمنا، آیا اے نگندنت کہ ما آہانی واسطہ حرم یک امن و امانیں شہرے بنائینتا، ویتخطف الناس من حولہم، اور ارد و گرد مکہ چہ ڈن ارد و گرد مردم کہ آ چست کنگ بوگاینت، آ برگ بوگاینت، آہانی مال، آہانی جان، آہانی عزت، یعنی امن و امان نے۔ آیا اے امن و امانا یاد نہ کننت کہ ما آہانا چے امن و امانی داتا؟ اللہ تعالی کفار مکہ اور مشرکین مکہ مخاطب ہیں۔ باوجود افبالباطل یؤمنون، اور آہانا باطل سرا ایمان ہا، وبنعمت اللہ یکفرون، اور اللہ نعمتانی انکارا کنا۔ مارا اللہ چہ یک عظیمیں دستورے داتا کہ ما بحیثیت انسان، بحیثیت مسلمان، اے قرآن ء تعویذ کتابے، اے قرآن ء قسم ورگ کتابے، اے قرآن ء مردہ خوانی کتابے مسمجھیں، بلکہ اے قرآن ء وتی رہنمائی ء، وتی ہدایت ء، وتی راہ پیشدارگ کتابے بسمجھیں، اور اشی ہمیں وڑا بوانیں کہ اللہ مارا گوشتہ اشی ہمیں وڑا بوانت اور ہمیں سر عمل بکنے۔ تو سوال پیداگ نبی کہ مارا امن و امان، بلے ما اے کتاب باطلیں نظامانی سرا، باطلیں تنظیمانی سرا، باطلیں پارٹیانی سرا ایمان آورتا، اور قرآن اصل پیغام، قرآن اصل دعوت، قرآن اصل سرا عمل کنگ ما یلہ داتا۔ تو اشی مثال ہمشیں کہ ما باطلان سرا ایمان آورتا اور اللہ نعمتانی انکارا کنگائیں۔ و اللہ تعالی دیمترا فرمانی، وقالوا ان نتبع الهدى معك نتخطف من ارضنا۔ سبحان اللہ۔ اللہ تعالی فرمانی، اگر آ بگوشنت، ان نتبع الهدى، ان نتبع الهدى، اگر ما ہدایت تابعداریا بکنیں، گوں تئی ہمراہیا، نتخطف من ارضنا، کہ ما چہ وتی جاگہاں، چہ وتی زمینا چست کنگ و گلینگ بیں۔ تو اللہ تعالی فرمانی، یعنی اگاں آہاں اسلام قبول بکتیں، آہانا اسلام سرا بیتکیناں تو آ اے بدامنی شکار نبوتنت۔ پرچا اللہ تعالی فرمانی، اولم نمکن لهم حرما آمنا یجبی الیہ ثمرات کل شیء رزقا من لدنا ولکن اکثرهم لا یعلمون۔ آیا ما حرم شریف آہانی واسطہ امن قیام جا، امن جاگہ نہ بنائینتا؟ آیا ما آہانی واسطہ رزق ہر وڑیں فراوانی چہ ہر علاقہ یا رزق بندوبست نہ کتا، چہ ہر وڑا ہر موسما تازہ پھل فروٹ آہانی واسطہ آئیگاں، یک پرامنیں علاقہ، آیا ما آہانی واسطہ اے نہ کتا؟ تو اللہ تعالی دیمترا فرمائنی، کفار مشرکاں مخاطبیں اور دنیا تمام مسلماناں، فلیعبدوا رب هذا البیت، اے رب بیت تعریف، اے رب بیت عبادتا بکنے، یعنی اللہ رب العالمین ہے۔ رب هذا البیت، رب اے بیت ہے، مالک اے بیت ہے۔ مردم اے بیت طواف نہ کن، اللہ طواف کنگائیں۔ اللہ حکم داتا کہ ما ہمدا اللہ طواف بکنیں۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا، اے اولی لوگ ہیں کہ اللہ بابرکت بنائیں تا مردمانی واسطہ، ہدایت پیش دارگ واسطہ، تاکہ ما چدا ہدایت حاصل بکنیں، ما ہمدا اللہ بندگی و عبادتا بکنیں۔ فلیعبدوا رب هذا البیت، عبادتا بکنے رب اے بیت، الذی اطعمهم من جوع، کہ آ شمارا وارینی چہ شدیا، شدیا شمیگا ختم کن، شمارا شدی حالتا بسیریا کاری، و آمنهم من خوف، اور شمارا امن و امان نصیبا کن چہ خوفا، یعنی چہ خوفا دور کن شمے واسطہ، اور شمارا امن و امان نصیبا کن۔ وقتی کہ ما خالص اللہ بندگی عبادتا بکنیں، وقتی کہ ما فضل وترا اللہ بندگی بسمجھاں، تو آ فضلیں اللہ بندگی کہ ما وترا خالص اللہ بندگی و عبادت واسطہ کناں، گڑا منا اے قرآن منی بندگی و عبادت اللہ تعالی اجازت نہ داں کہ من دگرے مالا بوراں، دگرے جان دمبا بباں، دگرے عزت دمبا بباں، دگرے نقصان دیگ دمبا بباں، علاقہ توکا فتنہ و فساد دگرے نقصان دیگ دمبا بباں۔ تو منی واجہ محترم، اے امن و امان ءِ چیزے اصول انت کہ من شمئے خدمت ءَ بیان کناں۔ نہ لوٹاں کہ دراج زیادہ بباں کہ آ میایاں۔ تو اے موضوع چونکہ سے چار عنصر سرا ما اشیا انشاءاللہ تکملہ کناں۔ تو اللہ تعالیٰ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، چہ اے دوئیں نعمتاں، امن و امان نعمت اور معیشت نعمت، یکے صحت نعمت۔ سے چیز اللہ نبی صلی اللہ علیہ وسلم ذکر کو۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانے، من اصبح منکم معافی فی جسدہ، ہر کسا صحب کو چہ شما اے حالتا کہ آ سلامت ایں، آ تندرست ایں، صحت مند ایں، آمنا فی سربہ، اور آ وتی علاقہ توکا امن و امان توکا ایں، ہچ قسم خوفے نے، عندہ قوت یومہ، اور آئی کرا آ روچ ءِ خوراک ہستیں۔ صحباں فاد اتکاں، الحمدللہ من بیمار نہ، صحت مند آں، علاقہ منی امن و امان الحمدللہ، اور آ روچ ءِ خوراک منی کرا ہستیں۔ فکأنما حیزت لہ الدنیا، گویا کہ آئی پوریں دنیا جمع کتا۔ صحت من اللہ دات، امن و امان ہدا۔ مرچی من اے یقینا بکناں، آ ربا کہ مرچی منا نان داتا، نہاریا، آ منا شپا شدا نکشی۔ آ رب کہ منا شفا دنت، مرچی روچ داتا، بانداتی روچا اگہ من زندگ بوتاں، منا شدا نکشی۔ ضرور منا اللہ تعالیٰ دنت اور ہما چیزے اسباب ما استعمال بکناں۔ تو منی واجہ محترم، دومی چیز کہ ما آئی توکا بیان کنگ لوٹاں کہ اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم مارا منع کت کہ ما یکے دومی ءِ مال سرا، یکے دومی ءِ جان سرا، یکے دومی ءِ خون سرا، آئی ءِ عزت سرا حملہ بکنیں۔ تو ما انشاءاللہ دومی قسط توکا اے چیزا بیان کناں۔